تا مرچی مئے انگریز ءَ کہ مئے باؤنڈری پروشتگاں، آئی ءَ مرچی کسے ڈیرہ غازی خان، تونسہ، درسیں بلوچ یک جاگہ کتگاں، ادا مشورہ داد دئیں۔ اے ملک ءِ نام اسلامی وفاقی جمہوریہ پاکستان، عجیب وفاق ءَ چارے، و وفاق نہیں کہ ہچ یونٹ نہ منی۔ باز مردم گوشاں اے کسے قومی وحدت ایں ملک ءِ توکا، من گوشاں صرف اور صرف انتظامی یونٹ ایں، دگہ ہچ حیثیت نہیں کسے اے ملک ءَ۔ اے ملک ءَ بس کسے پنجاب ءِ، اپر پنجاب ءِ حاکمیت ایں، دگہ کس ءَ نہ منی۔ بنگال ءَ کسے انچو جہد کتا اے ملک ءِ واسطہ، بنگال ءَ را کسے آئی ءَ ہچ وڑیں کسے چین عوامی قوت ءَ را کسے بے نہ کتا، آئی ءَ را کسے گوشتا اے سور ءِ اولاداں۔ نو آ بنگال ءَ کسے اکثریت ءَ ہم کسے شچ وتر چٹائیں، ادا ون یونٹ کو کہ ما وتی آبادی ءَ کسے حساب ءَ آئی ءَ برابری ءَ بیا ہاں۔ بلے پدا کہ بنگال سیس، نو کسے وتی آبادی کہ مستر انت، اوشی کسے منی حق گیشترا۔ ادا تئی کسے انسانی حقوق ءِ کسے سوال پیدا نہ بی، تاکہ کسے مزاحمت جاری نہ بی، انسانی حقوق ترا نہ رساں۔ اسلام ءِ کہ گپا چاں، وفاق ءِ حال ہمے حد ءَ سر بوتا کہ اے وفاق ءِ جند ءَ کسے وت نہ منی۔ اچھا، اسلام ءِ کہ گپا چاں، کجام کسے اسلامی ملک ءَ کسے وتی شہریانا اے حد ءَ تک کہ واٹر کینن آورتا جتا کسے یک پرامنیں جدوجہدے ءَ را۔ ادا بلے یک گپے ما ثابت کناں کہ ہچ جہد ءِ توکا کسے قربانی ءَ ابید کسے ترقی و کامیابی نہیں۔ مرچی کسے بلوچ کسے نگیگیں جاورانی توکا ایں، بلے آئی ءَ کسے ثابت کتگ کہ ما یک مشت اوں، ما یک متحد اوں۔ نو اے گپا کسے آئی ءِ مائنڈ سیٹ نہ زان، آئی ءِ بلکہ وتی کلچر ایں کہ یک بالادستے کیت پہ زور و زبردستی، آ وتی کسے کلچر ءِ حساب ءَ آ و دبی آئی ءِ سر سجدہ کن۔ بلے بلوچ ءِ نفسیات اے نہ ایں، بلوچ ءِ کینگ ءَ تو رودین ئے، بلوچ ءِ کینگ اشترے کینگ ایں، و بلوچ ءِ بیر تا 200 سال ءَ لسگیں آہوگ ءَ دو دنتان ایں۔ و من یک دستبندی کناں پارلیمانی پارٹیاں کہ آہانی منزل پارلیمنٹ تانا مہ بی، بلوچی قومی و بلوچی کسے شہری و انسانی حقوقانی آئی کسے منزل بہ بی۔ مئے کرا صرف اور صرف کسے لہتے کسے واجکار کسے بالاچ جہد ءَ کسے ہنچو پریشان کتگاں کہ آ نوں نزاناں کسے ما اے جہد ءَ شامل بہ باں و مئے سیٹ رواں۔ اگر شامل مہ باں، ما ایشانی دستبندی کناں کہ بلوچ جہد ءَ نوں کسے شامل بہ باں، کسے آہاں دگہ ہچ راہ نے۔ جمعہ وقت۔